اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد ذیشان۔ تے تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل شریف زادے۔ یار جنہاں بھراواں دوستاں حالی تئیں ساݙے چینل کوں سبسکرائب کونی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے پئے سے اڄ دی مزیدار ویڈیو۔ ماشاءاللہ یار، اڄ میں ویڈیو سٹارٹ کریندا پیا، رات دے تقریباً 11:30 the time ہے پیا۔ میں آکھیا بھاویں ݙینہہ ہووے تے بھاویں رات ہووے، میری ویڈیو سٹارٹ ہوسی، کیونکہ اساں اس ٹائم پہنچ چکے سے اپݨی فوڈ ہب دے اتے تے ساکوں لڳی ٻیٹھی برانڈ بھکھ۔ Pizza of Pakistan. بھکھ لڳی ٻیٹھی تے جس ٹائم بندے کوں بھکھ لڳی، اپݨا ہوٹل ہووے، ول تاں نہیں رکݨا چاہیدا۔ اتھاں منگوا گھدے سے کئی شے۔ زنگر ہے، ہک رول پراٹھے۔ ہک زنگر، ہک رول پراٹھا۔ منہ وچ ٻہوں زیادہ پاݨی ہے پیا۔ اگر تساں بھراواں دوستاں کھاوݨا تاں جی بسم اللہ۔ لہٰذا میݙے منہ وچ پاݨی نہیں رکدا پیا، لہٰذا ساݙے کول صبر نہیں تھیندی، اساں جلدی جلدی کھا گھنوں تے ول کھلدے نہیں چمار۔ او یار کھلو نا، اساں یوٹیوبر بندے سے، اساں شروع تھی ویندے سے جتھاں ساکوں کجھ نظر آوے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، چاولاں کوں دم آ چکے، دم آ چکے، دم آ چکے۔ اساں تاں جس ٹائم دم ݙیندے رہندے سے، چاولاں دے اتے ݙیندے رہندے سے، اے کیا ہوندے، او میں ناں ہی بھل ڳیا یار۔ یار، اڄ ساݙے گھر دوپہر دے کھاݨے دے وچ رائس تیار کیتے ڳن، چاول تیار کیتے ڳن۔ تساں دوپہر دے کھاݨے وچ کیڑھی ڈش بݨائی ہے، کمنٹ وچ لازمی مینشن کرائے۔ ٹائم تھی ڳئے، میکوں ٻہوں زیادہ شدید بھکھ لڳی کھڑی ہے، کیونکہ صبح میں اڄ ناشتہ کونا کیتا، اڄ دیر نال تھوڑا جیہا اٹھا میں، تے بس ہلکی پھلکی لسی پی گھدی ہے، لیکن ہݨ 10 توں 15 منٹ حالی وی دیر ہے پئی، دم لڳا کھڑے چاولاں کوں، انشاءاللہ دم لڳ ویندے، ول انشاءاللہ کھا گھنسوں۔ واہ واہ، سردار صاحب اے سی تے لڳے ٻیٹھن۔ کیا بات ہے سردار صاحب۔ اچھا، ہک نیکسٹ بار صابݨ ݙے چا، اے نہ آکھیں کہ شارٹ ہے پیا۔ ہک نیکسٹ بار صابݨ آ ڳئے۔ کہیں ویلے آہندے سے، اے مذاق مذاق دے وچ ہر ویلے آہندے، "لالا شارٹ ہے، شارٹ ہے۔" میں او تاں آہدا پیا، میں کہ اے نہ آکھیں پیا کہ شارٹ ہے پئی، ہر شے موجود ہے بھائی۔ کمیٹی نال ݙتی سی۔ اساں آکھیا رات چلو کمیٹی نہ گھنݨی پوے، ہݨ کمیٹی وی گھدی ونڄو بھائی کامران دی، چلو آسانی تھی ویسی۔ میں صابݨ گھدے ہک نیکسٹ بار، اے میں یوز کریندا رہنا اپݨے سکن کیتے، مطلب چہرے کیتے اے صابݨ یوز کریندا رہنا، کیونکہ میݙی ہے پئی آئلی سکن تے گرمیاں کوں آ ویندے تے پسینہ وغیرہ آ ویندے۔ اس وجہ کن ڈاکٹر صاحب میکوں آکھیا ہے کہ توں اے ہک نیکسٹ بار صابݨ یوز کیتا کر، اے تیری سکن کیتے بیسٹ رہسی۔ اس وجہ کن ہک نیکسٹ بار صابݨ یوز کریندا رہنا۔ اگر تہاݙے بھراواں دوستاں وی دی سکن آئلی ہے تاں تساں وی اے صابݨ استعمال کر سڳدے وے۔ صابݨ ہک نیکسٹ بار۔ ٻہوں اچھا صابݨ ہے پیا یار۔ واسع علی سویا ہوا ہے، چنو منو، قمیض بھی نہیں پہنی ہے ماموں۔ ماشاءاللہ، رات دے کھاݨے دے وچ وی ولا چاول بݨدے پئن۔ دوپہر وی تساں ݙٹھن چاول ہن ساݙے گھر، تے ہݨ رات کوں وی چاول۔ ماشاءاللہ، اے میݙے گھر اے چھوٹے چھوٹے ولاں ہن پیاں، کچری دی تے ہندواݨے دے ولاں ہن پئے۔ میݙی امی جی ہوݨی کوں شوق ہے پیا، اے مطلب اس قسم دی چیزاں وہائی رہندے ہن، کچری تھی ڳئی، ہندواݨے تھی ڳئے، پاپیاں تھی ڳئیاں، مولیاں تھی ڳئیاں، جیڑھے چیز دا وی موسم آوے تے ماشاءاللہ اے گھر بیج وہائے نے تے کھیل دے وچ سارے تھیاں پئن۔ اتنا پیارا سین ہے۔ تساں لوگ کیا گھر وچ اس قسم دی سبزیاں وغیرہ وہیندے رہندے وے یا کونا؟ اگر وہیندے رہندے وے تاں کمنٹ وچ لازمی مینشن کرے کہ ساکوں وی پتہ لڳے کہ تساں لوگ گھر وچ خوبصورت چیزاں وہیندے رہندے وے۔ اے ماشاءاللہ امرود دا ٻوٹا ہے پیا۔ واو۔ نال ایݙوں ٻٻری تھئی کھڑی ہے، مطلب اے چٹݨی کیتے بڑی لذیذ با لذیذ چٹݨی دے نال بݨدی ہے، اگر چٹݨی بݨاوݨی ہووے تاں۔ نال ولا امی جی ہوݨی ایݙوں مالٹا وہا کھڑا ہے، کمال۔ سارے پھل فروٹ اکٹھے چھوٹی جئی کھیل دے وچ۔ ایݙوں اے دھاݨیاں پتلیاں پتلیاں پیاریاں جیاں، کمال، اے وی چٹݨی کیتے یوز کریندے سے۔ ساݙے گھر موسٹلی طور تے، زیادہ طور تے چاول زیادہ بݨدے۔ تہاکوں پتہ ہے، دوپہر کوں وی چاول بݨے ہن تے ہݨ ولا چاول بݨدے پئن۔ او کیوں بݨدے پئن؟ کیونکہ بھائی زعفران دی کال آ ڳئی ہے کہ میݙے کوئی ہک دوست آندا پئے تے ہݨے ہݨے ولا رائس چاول تیار کرو گھر تے۔ ول میں سامان وغیرہ گھن کے ہݨے ݙتے گھر، اس وجہ کن ہݨ رات کوں وی چاول بݨدے پئن۔ تساں لوگ زیادہ چاول پسند کریندے وے یا کون وے کریندے؟ لیکن اساں لوگ الحمدللہ ٻہوں زیادہ چاول پسند کریندے سے۔ ساݙے گھر موسٹلی ہفتے ترائے توں چار دفعہ چاول بݨ ویندے رہندے ہن۔ ماشاءاللہ، اے ٻال چدھیاں دا موسم آ ڳئے تے ول چدھے کھیݙدے کھڑن، بنٹے جنہاں کوں اساں آہدے سے۔ او کھیݙو یار، میں ویڈیو بݨاوݨ پیا، تساں روک ݙتے ہن۔ پیک لائی وے، کتنے دی لیندے پئے وے پیک؟ 5 5 دی۔ اچھا، اتھاں اپدے پئے وے۔ چلو، اچھا، چلو، چلو، اپو۔ اے مطلب واری کیتے کریندے پئن، جیڑھی دی پہلے واری آسی، او کھیݙسی اتھاں۔ واہ واہ، اساں وی کہیں دور وچ کھیݙدے ہاسے۔ ٻالاں کوں بڑا شوقین ہوندے نے اس چیز دے، گرمی کوں نہیں ݙیہدے، لیکن ول وی اے بنٹے وغیرہ کھیݙدے رہ ویندے نے۔ کہیں دور وچ اساں وی کھیݙدے ہاسے، فلی بنٹے کھیݙے سے، رڄ کے کھیݙے سے، لیکن اڄ انہاں دا دور ہے تے اے کھیݙدے پئن بنٹے۔ ماشاءاللہ، ساݙے مسجد دی ہݨ تساں لک چیک کرو۔ ہݨ میں آندا پیاں اتے پیارا جیہا پکھا، مطلب وائرنگ کمپلیٹ تھی چکی ہے، لائٹاں لڳ چکی ہن۔ اندر وی سین تساں چیک کرو، ماشاءاللہ چار نویں پکھے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ لائٹنگ ساری تھی چکی ہے، ساری وائرنگ تھی ڳئی ہے۔ ہݨ ماشاءاللہ پیاری لک نظر آندی۔ پاک نصیب کرے، اللہ تعالیٰ ایں مسجد کوں بخت لاوے۔ خوشیاں نصیب کرے کہ اللہ تعالیٰ ساری زندگی مسجد دے وچ خوشیاں نصیب کرے، کہ اللہ تعالیٰ ساکوں آباد کرݨ دی توفیق نصیب فرماوے۔ تے اساں اتھاں نماز پڑھوں، الحمدللہ بڑا اچھا سارا سسٹم تھی ڳئے۔ تے ہݨ مسجد دے لک تساں چیک کرو، ماشاءاللہ ساری وائرنگ کمپلیٹ تھی چکی ہے، ساری لائٹنگ لڳ چکی ہے، ہݨ کسی قسم دی کوئی ٹینشن کوئی نہیں۔ الحمدللہ ہر شے ریڈی تھی چکی ہے، کمال۔ یار موسٹلی لوگ کویسچن کیتی پئے رہندن تے پچھی پئے رہندن کہ تساں دوست بھرا جو ہیوے پئے آپس وچ اکٹھے وت رہندے وے، کیمرہ کیوں خراب ہے پیا؟ یار موسٹلی لوگ کویسچن کیتی پئے رہندن، سوال کیتی پئے رہندن، اے چیز پچھی پئے رہندن کہ تساں ݙوہائیں 24 گھنٹے ہک ٻئے دے نال نال ودے رہندے وے، جتھاں ویڈیو بݨیندے وے اکٹھے ودے وے، گھر اکٹھے ودے وے، سمدے پئے وے، اٹھدے پئے وے، جتھاں ویندے پئے وے، 24 گھنٹے اکٹھے ودے وے، تساں آپس وچ لڳدے کونی وے۔ کوئی دوست بھرا سمجھی پئن کہ آپس وچ سکے بھائی ہن پئے، کوئی دوست سمجھیندن کہ آپس وچ فرینڈ ہن پئے، کوئی سمجھیندے انہاں دا کیا ریلیشن ہے، کوئی ریلیشن ہے، آہدن انہاں دا کیا ریلیشن ہے، لیکن اڄ تہاکوں حقیقت پتہ لڳݨ ویندی پئی ہے کہ ساݙے ݙو دا آپس وچ کیا تعلق ہے، کیا ریلیشن ہے پیا۔ الحمدللہ، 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 تہاکوں میں اصل سدھی ڳالھ ݙساواں کہ ارشد بھائی دے جیڑھے ابو ہن پئے تے میݙے جیڑھے ابو ہن پئے، او آپس وچ ہن پئے کزن، ٹھیک ہے نا؟ اگر او ݙو کزن ہن پئے تاں اساں ݙو وی آپس وچ کیا تھئے؟ کزن تھئے۔ مطلب اساں ہک ریلیشن دے لحاظ نال آپس وچ کزن ہسے پئے، پہلے ڳالھ اے پئی۔ ݙوجھے نمبر تے اے ہے پئی کہ الحمدللہ ساݙا اتنا گہرا ریلیشن ہے پیا کہ تساں لوگاں کوں آپ کوں اندازہ تھی ڳیا ہوسی کہ 24 گھنٹے اساں لوگ کٹھے رہندے سے، اساں اے سمجھ آپس وچ بھرا وی اے سمجھ تھی ڳئے، اساں آپس وچ بھائی وی ہسے، اساں دوست وی ہسے، اساں سب کجھ ہسے، اساں کزن وی ہسے۔ ساݙی اتنی گہری محبت ہے، اتنا گہرا ریلیشن ہے پئی، کہیں بھرا دوست دی نظر نہ لڳے پئی۔ تے ساݙے حق وچ دعا کیتی کرو کہ جیئں اساں خوش ودے سے، اللہ تعالیٰ ہمیشہ ساکوں بھراواں دوستاں کوں ݙوہاں کوں ہمیشہ ایہ خوش رکھے، کھلدے ہسدے مسکراتے رہوں تے تہاݙے کیتے اچھے اچھے ویڈیو گھن کے آندے رہوں۔ اے تہاݙی کنفیوژن بالکل دور تھی ڳئی ہوسی کہ آپس وچ کیا لڳدن۔ اساں آپس وچ کزن وی ہسے، بھرا وی ہسے، سارا کجھ ہسے۔ دوست وی ہسے تے سب کجھ ہسے پئے یار اساں آپس دے وچ۔ ہک دفعہ ولا میں ریکویسٹ کرساں تہاݙے بھراواں دوستاں کوں کہ ساݙے حق وچ دعا کرائے، اللہ تعالیٰ ساݙی ریلیشن کوں ایئں قائم رکھے تے اساں تہاݙے کیتے اچھے اچھے ویڈیو گھن کے آؤں۔ تے اپݨی مزیدار ویڈیو دا اتھاں ہی میں تاں ادا کریندے بس اینڈ۔ امید ہے ساݙی مزیدار ویڈیو تہاکوں بہت زیادہ اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں لازمی سبسکرائب تے کرے۔ انشاءاللہ ملسوں ہک نویں مزیدار ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔